السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع الصحة؟ كي درتو مع رمضان؟ كي دايرين مع الوقت، مع التخلق ديال هاد الشيء اللي عايشين فيه الناس، ديال هاد الوباء وهاد الشيء؟ كلشي بخير الحمد لله. اليوم جيناكم بواحد الوصفة اللي هي تحلية. واحد التحلية اللي بنديرو سهلة، ما فيهاش بزاف ديال المكونات اللي هما ولا صعاب. عندنا إترو ديال الحليب، وعندنا التمر على حسب كل واحد اللي بغى يدير شحال بغى يدير ديال التمر. حنا درنا 20 حبه ديال التمر، وانتم على حسب الرغبه ديالكم، الا بغيتو تزيدوا في التمر زيدوا شويه، بغيتو تنقصوا كل واحد اللي بغى. عندنا معلقه ونص ديال النشا، وعندنا معلقه ونص ديال الدقيق، عندنا واحد الساشي ديال الفاني، وعندنا معلقه كبيره ديال السكر. Alors aujourd'hui on a un dessert, donc c'est un dessert aux dattes. Donc pour ce dessert, il va nous falloir 1 litre de lait, 20 dattes, hein, voilà. Une cuillère et demie, une grosse cuillère et demie de maïzena, une grande cuillère et demie de la farine, un sachet de vanille, et une grande cuillère de sucre. Et on commence. ولا باش نكملوا هاد التحليه، غادي نشدوا الحليب، لتر ديال الحليب اللي عندنا مع 20 تمره، غادي نطحنوهم. ملي نطحنوهم نكملوا معاكم. Alors pour commencer, il faut mixer les dattes avec du lait. Et on revient. بسم الله. حنا رجعنا معاكم باش المهم ملي طحنا الحليب مع التمر، لتر تاع الحليب مع التمر اللي عندنا، غادي نزيدوا ليهم الفاني. المهم كاع المقادير اللي عندنا. الفاني نزيدوهم معلقه ديال السكر، معلقه ونص ديال الدقيق، نخلطوا هادشي مزيان. Donc après avoir mixé les dattes avec du lait, on le met dans la casserole et on rajoute les ingrédients qui étaient une cuillère de sucre, un sachet de vanille, un et demi de farine et un et demi de maïzena. Par contre, on mélange quand c'est froid, le lait froid. معلقه ديال النشا، نحركوا هادشي مزيان حتى ما يبقى لنا فيه دوك الطريفات ديال الحليب ديال النشا مع ديال الدقيق، باش ما نبقاو مكلكلين. التمر اللي عجبو يطحن مزيان، التمر يطحنو مزيان، اللي ما حنا خلينا فيه الطريفات بحال هكا. وديك الساعه عندكم كل واحد واش يبغي، كيفاش يبغي الرغبه ديالو. Et on mélange, on mélange, on mélange. On mélange jusqu'à ce qu'il n'y ait plus les petites... de la farine, quoi. Les petites bulles de farine et de maïzena. احنا ملي ما بقاوش بزاف كما تشوفوا. من بعد الحاجه اللي هي Comme vous voyez, il n'en reste plus. الحاجه اللي هي مهمه، ما تفرقوش على هذا الحليب حيت تردوه فوق البوطه يطبخ. تبقاو تحركوا، ماشي تحركوا ولا باش ما يلصق لكم في التحت ديال المقله، في الماء، في السميت ديال المقله، باغدو سمحوا لي في الكاسرول، في الكاسرونه، تحت ديال الكاسرونه بقاو تحركوا. Donc تحركوا تايتي فوق العافيه. Quand vous le mettez sur le feu, un conseil, il faut le tourner, il faut pas s'arrêter, hein. Parce que ça risque de brûler ou في الفود ديال الكاسرونه، au fond de la casserole. Maintenant, on va le mettre au four, dans le feu. ونبقاو مستمرين كنحركوا حتى الوصفه غادي تقال. تشوفوا الحليب يبدا يتقال، وانتم تحركوا حتى يتقال. المهم ملي نشوفوه وجد غادي نرجعوا معاكم باش نوريكم كيفاش. Donc là, on va le mettre sur le feu et on va continuer à remuer pour que ça colle pas au fond de la casserole et on revient après. السلام عليكم، احنا رجعنا معكم لتتمه
التحليه اللي درنا معاكم. قبل ما نديرها في هاد الكويسات حيطيناها قبل ما تبرد، درناها في هاد الكويسات هادو. درناها في الفريغو حتى بردات. سيرتو تخلوها حتى تبرد مزيان مزيان مزيان. الا عندكم خلوا ليها الوقت 6 سوايع ولا اللي بغيتو، ولا باش تبرد مزيان. ملي تبرد حنا زيناها هكا بالتمر. نتوما ما عليكم عاد تزينوها باش ما عجبكم التمر ولا اللوز محمر، ولا لا عندكم الكراميل تقدروا ديروا شي فاكهه وتزينوا بالكراميل. المهم نتوما عندكم الاختيار باش ما عجبكم تزينوا. الا عجبتكم التحليه ديالنا وما عليكم غير الا قدرتوا ما نكثروا عليكم ديروا لنا ضغطوا على الزر الاشتراك ودعمونا ديما تبعونا. ولا نشكركم بزاف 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 على التعليق اللي كتخلوا لينا، ولا عاودتوا خليتوهم لينا نقدروا نجاوبوكم. وشكرا بزاف، ونتمنى لكم شهيه طيبه، والله يعاونكم، والله يجيب صحه والسلامه الى مره اخرى ان شاء الله. Alors mes amis, après d'avoir mélangé tous les ingrédients, mettre sur le feu, feu vraiment très moyen, très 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 moyen. Donc après le mélange il devient épais, on le met dans des petits ramequins comme cela, voilà. Et après on le met directement au frigo, on le laisse refroidir tout doucement. Donc ça veut dire que ça peut mettre de 24 heures, 6 heures, mais vraiment il faut le laisser bien refroidir. Après, quand il est vraiment bien froid, donc on le sort pour le décorer avec des petites dattes comme ceci, comme vous voyez. Voilà. Alors mes amis, je tiens à vous remercier de nous suivre, hein, d'être abonnés. Chaque jour, il y en a des personnes qui rentrent chez nous et on est très contents et merci de vos commentaires. On aime bien vos commentaires, ils sont vraiment gentils. On fera d'autres choses pour que ça vous plaît, d'autres recettes, Inch'Allah, des plats. Merci beaucoup tout le monde. Donc j'espère que ça va vous plaire. Donc à la prochaine, Inch'Allah, avec une nouvelle recette avec ma maman. Et ce sera soit un plat, soit un dessert, ou soit un gâteau marocain, soit المهم سواء شي وصفه اللي هي سواء ان رونتري ولا ولا حلوى ولا شي. المهم غادي نشوف واش غادي ندير لكم ان شاء الله بحول الله، اللي يعطينا الصحه والسلامه. بالسلامه عليكم. À très très bientôt. Merci beaucoup. Au revoir. بالسلامه. Au revoir.